алейкум дӯстон азиз, худо хайртон диҳад. Сафар ба хонаи худо тайёрӣ мебинем дӯстон. Илтимос хоҳиш мекунам, видео дароз нест. Ам як лайк, як комментарий дариқ надор. Хуб, иншалло гӯш кунед ба диққат. Ширкати Замзам шахсое ки мана бисёр занг мезаде ки бобоҷон мехоҳем қати хидат бирем, ростиш бисёрта гум кардагим, кадми даёдум будем, занг ту задам. Иншалло 7 ҷои дига ҳастай. рӯзи 3 сентябр ҳамроҳи бобоҷон 88 сафар мекунем. Ай Москва, ай аэропорти Дамадед мерем. Иншалло Макка, Мадина 15 рӯз тамошо, хирмохӯрӣ, тамошо, ибодат ҳаракат мекунем. Иншалло соғ саломат мерем, мебиёем. Фақат хоҳиш мекунам, кадмит қарзи доре ё қарз накунӣ, наре набиёӣ. Кадмит шароити рафтан дора. Ман куҷо мерам? Реклама мерам. Мақсад ширкати Замзам умра чӣ хел хизматрасонӣ дора, хурду хӯрок ҳамаша нишон метим. Иншалло $1200 ёки $1400 ба хӯрок. Ман бехӯрок шоҳоз бигум, виза, гостиницаҳо ҳамаш медоранд. Шароитҳои хуб наздик ҳастанд. Гостиницаҳои мо Макка, Мадина тамошо. иншалло соғ саломат мерем миёем. Ба он хотир ба ҳамин рақами 1673 занг бизанед. аз нӯи бобоҷон 88 3 сентябр парвоз. 3 сентябр 7-8 ҷо дигай ҷо кам мондай. ҳамроҳи бобоҷон 88 сафар мекунем. худо нигаҳдор. ассалому алайкум ва раҳматуллоҳ. иншалло роҳбаладои хуб дар уҷо ҳастам. ман фақат чӣ мекунам, ба у Макка ва Мадина шуморо иншалло ба хости худо мебарам, миёрам. والصلاة والسلام على رسول محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته. من عندكم شكر لكم ما که با این خانه الله سبحانه و تعالی سفر کردیم، با این مدینه، با این جاهای متبرک ثواب داریم و ثواب‌ها داریم. الله سبحانه و تعالی ما را چندین برادرایی که الله سبحانه و تعالی به فضل کرمش آنها را مورد رحمتی خیش در دنیا و آخرت گذشتگانشان پروردگار نصیب کنه که ثواب شدن. ما به این مکان آمدیم الحمدلله با این شرکت زمزم عمره. شرکت زمزم عمره الحمدلله از هواپیما ما را گرفتن و در جاهای خوب بردن ما را در گستیسه‌های خوب که قریب 5 دقیقه راه نمیگشتیم بر صحن مدینه منوره به مسجد رسول الله صلی الله علیه و سلم میرسیدیم. هزار مرتبه شکر. و بسیار طعام‌های خوبی گوناگون در سه وقت. حتی باور بکنین اینجا موضع جای دروغ نیست. بعضی محل طعامامو در پشت در آوردگی که شکل ماندگی بود. الله سبحانه و تعالی گذشتگان شما رحمت کنه. شرکت زمزم عمره الحمدلله رب العالمین به نقصان مردم را میاره، انشاءالله میبره. از خدمتاشون معلومه طالب علمای خوب، راهبردهای خوب که هر موضع که جای زیارتگاه های، جای مهمانی پای رسول الله صلی الله علیه و سلم، در خانه ای که رسول الله صلی الله علیه و سلم در کدام چاه چالش گم کرد رسول الله صلی الله علیه و سلم، کدام مسجد چی برکت داره، مثل مسجد قبا که دور کرد نماز اگر در اونجا بخوانی رسول الله صلی الله علیه و سلم در حدیث ابن ماجه در دری فرمودن مسجد قبا نویسگی برای روایت صحیح بخاری که هر کی که در مقصد هم مهمانخانه‌اش طهارت کنه، طهارت خوب بگیره، بیاد دور کرد نماز بخونه، مثل حج عمره در دیوان اعمالش نوشته میشه. باز هم در همین جهت در پای درخت فرمازار دعا میکنیم در حق شرکت زمزم عمره، در حق راهبردهای شرکت زمزم عمره و در حق انسان‌هایی که خدمت میکنند، جا و جا میکنند. الله سبحانه و تعالی در کسب و کار و حال و روزگار و مال و اهل بیت جانشو برکت حضرت ابراهیم علیه السلام نصیب کند و عمر درازی با برکت عطا کند و زبان ذکرگو شکرگو برایشان عطا کند و عمل پروردگار برای اهل بیتاشون و برای اهل عیال اولاد و جان و مال و حال روزگارشون پروردگار متعال عمل عطا کنه که اون عمل مقبولی در گاه خودش باشه. ربنا آتنا فی الدنیا حسنه و فی الاخره حسنه و قنا عذاب النار برحمتک. السلام علیکم.